حضرت جنید بغدادی رحمۃ اللہ تعالیٰ علیہ بہت بڑے اللہ والے گزرن، اللہ دے ولی ہن، بلکہ اولیاء اللہ دے سردار گزرن۔ ہزاراں دی تعداد وچ انہاں دے مریدین ہن۔ ہک ݙینہوار او دریائے دجلہ دے کنارے اپݨے شاگردیں دے نال سیر واسطے ڳئن تے چلدے چلدے سیر و تفریح کریندے ہوئے انہیں دی نظر پئی اے ہک بزرگ میلے کپڑیاں آلا، ایویں بالکل سادے مزاج اچ ٻیٹھا ہئی۔ دراصل او جیڑھا میلے کپڑیاں آلا ہئی بندہ، او حضرت بہلول رحمۃ اللہ تعالیٰ علیہ ہن، لیکن انہیں دی ملاقات چونکہ پہلے کوئی نہ ہئی، انہیں کوں کوئی علم کوئی نہ۔ انہیں دی نظر انہیں تے پئی ہے، اے قریب تھی ڳئن، طلباء کولوں پچھن ہے کہ اے کون ہے؟ انہیں کہ استاد جی، اے ہک فقیر ہے، بس درویش آدمی ہے، ایندا کہیں ویلے ذہن صحیح ہوندے، کہیں ویلے نہیں ہوندا۔ تاں تساں اینکوں چھوڑو، اساں اپݨی سیر واسطے چلوں۔ حضرت فرمائے، نہیں یار، سلام کروں اور پتہ کروں کہ بزرگ کون ہن، کتھوں آئن، کیویں حال حوال ہے انہیں دا۔ حضرت جنید بغدادی ونڄ کے سلام کیتے۔ سلام دعا دے بعد انہیں پچھے، کون ہو؟ انہیں آکھے، جنید بغدادی۔ کیا کریندے ہو؟ انہیں آکھے، اسیں پڑھݨ پڑھاوݨ دا کم کریندے ہیں، درس و تدریس دا کم کریندے ہیں، تعلیم و تعلم دا کم کریندے ہیں۔ اچھا۔ حضرت پچھے کہ کھانے دے آداب بھی سݨائسو؟ تہاکوں کھانے دے آداب آندن؟ کھانے دے آداب کولوں واقف ہیوے؟ حضرت جنید بغدادی عرض کیتے، جی ہاں، ضرور، چلو سݨاؤ۔ حضرت جنید بغدادی سݨاوݨ لڳ ڳئن کہ بھئی، کھانے کولوں پہلے ہتھ دھو گھنݨے چاہیدن، کھانا شروع کرݨ توں پہلے بسم اللہ الرحمن الرحیم پڑھݨا چاہیدے، اور چھوٹا لقمہ گھنݨا چاہیدے، کھانا اپݨے اڳوں کھاوݨا چاہیدے۔ اگر زیادہ بندے کھاندے پئے ہوون تاں کھانا انصاف نال کھاوݨا چاہیدے، ایں نہ ہووے کہ ݙوجھے بندے دا حصہ وی اے کھا ونڄے۔ تاں ول پاݨی پہلے پی گھنݨا چاہیدے یا درمیان پیوݨا چاہیدے، اور پاݨی ترے سیہے نال پیوݨا چاہیدے، اور کھانا کھاوݨ دے بعد دعا پڑھݨی چاہیدی ہے، الحمد للہ الذی اطعمنا وسقانا وجعلنا من المسلمین۔ تمام تعریفاں اس اللہ دیاں جیں ساکوں کھوائے، پلائے اور مسلمان بݨائے۔ تاں اے کھانے دے آداب ہن۔ حضرت بہلول فرمیندن کہ اچھا میاں، توں تاں کھانے دے آداب کولوں واقف ہی کوئے نیں۔ جنید بغدادی صاحب پریشان تھی ڳئن کہ یار، اساں تاں ایویں پڑھیا ہئی۔ طلباء ہی آکھے، جی استاد جی، اساں ایویں پڑھیا ہئی، تساں صحیح ݙسائے۔ اے ݙٹھے وے انہیں دا ذہن کم نہیں کریندا، کہیں ویلے، کہیں ویلے کیویں۔ لیکن اللہ والے، اللہ والے اے ڳالھیں کوں خوب ڄاݨدن۔ سنار سونے کوں خوب ڄاݨدا ہوندے۔ آپ فرمیندن کہ نہیں یار، کوئی وجہ ہے۔ حضرت بہلول اٹھن اتھوں، کپڑا چھنڈ کے نے، کپڑا مونڈھے تے رکھ کے چلے ڳئے، اڳوں ونڄ ٻیٹھن۔ حضرت جنید بغدادی ول پچھوں چل پئن، وت ونڄ کے سلام کیتے نے۔ انہیں وت سلام دے بعد کوئی سوال کیتے، اے انہیں دے مزاج دے مطابق جواب نہیں ݙے سڳے۔ وت حضرت اتھوں اٹھن، پروں ونڄ ٻیٹھن، تھوڑا دور ونڄ کے ٻہہ ڳئن۔ وت حضرت جنید بغدادی اتھاں تشریف گھن ڳئن، سلام کیتے نے۔ سلام دے بعد انہیں پچھے، کون؟ انہیں آکھے، سئیں، اللہ دا بندہ۔ کیویں آئے ہو؟ کجھ سکھݨ آیاں۔ اچھا۔ حضرت بہلول فرمیندن، توں بندہ تاں اوہو نہیں ویں جیں کھانے دے آداب سݨائے ہن؟ جی سئیں، اوہو ہاں، میں سکھݨ آیاں۔ حضرت فرمیندن کہ میاں، کھانے دے آداب جیڑھے تساں سݨائن، اے وی ٹھیک ہن، لیکن ڳالھ اے ہے کہ سب توں پہلا جیڑھا کھانے دا ادب ہے نا، او اے ہے کہ جیڑھا اساں لقمہ کھاندے پئے ہیں، اے لقمہ حلال دا ہووے۔ جیڑھا اساں لقمہ کھاندے پئے ہیں، لقمہ چھوٹا یا وݙا، پاݨی پہلے یا بعد اچ، دعا پڑھنا، بسم اللہ پڑھنا، اے ساریاں ڳالھیں بعد دیاں ہن۔ جیڑھی پہلی ڳالھ ہے، بنیادی چیز ہے، او اے ہے کہ جیڑھا لقمہ اساں کھاندے پئے ہیں، اے لقمہ حلال دا ہووے۔ اگر اے لقمہ حلال دا ہوسی، اے ساݙے اندر ونڄ کے جیڑھی ایندی تقویت بݨسی، او ساکوں اللہ دی طرف راغب کریسی، اللہ دی عبادت واسطے ساݙا دل کریسی، تقویٰ پیدا کریسی، اور اللہ دی طرف ساݙے دل دے اندر ہک نور ایمان، ایمان دا ہک نور پیدا تھیسی۔ اور اگر خدا نخواستہ اے لقمہ ساݙا حلال دا نہ ہویا، تاں ول ساݙے اندر کاہلی، سستی، ول ساݙے دل اچ بغض، کینہ، حسد، اس قسم دیاں اے بیماریاں، اے روحانی امراض جتنے ہن، اے پیدا تھیسن۔ سب توں پہلی ڳالھ اے کہ لقمہ حلال دا ہووے۔ حدیث شریف وچ آندے کہ جیڑھے بندے دا کھاوݨ پیوݨ حلال دا نہ ہووے، او کعبۃ اللہ دے اندر ڳیا کھڑا ہووے، کعبہ دا غلاف پکڑ کے رو رو کے دعائیں منگدا کھڑا ہووے، لمبے لمبے ہتھ کر کے، بکھری ہوئی شکل، بکھرے ہوئے والیں نال، او جو اتنا گڑگڑا کے دعائیں منگدا کھڑا ہووے کہ نزدیک لنگھݨ والے بندے کوں وی ݙیکھ کے ترس آندا ہووے۔ لیکن جیڑھے بندے دا کھاوݨ پیوݨ حلال دا نہیں میرے بھائی، اللہ تعالیٰ اوندی کوئی دعا قبول نہیں فرمیندے۔ تاں ہیں واسطے سب توں پہلے جیڑھی چیز ہے نا، ساکوں اپݨے کھاݨے دا، اپݨے رزق جیڑھا ساݙے کولوں آندا پئے نا، ایندے اتے توجہ کرݨی چاہیدی ہے کہ ساݙا رزق اے جیڑھا ہے، اے حلال دا ہووے۔ اگر ساݙے اندر اللہ دی طرف رغبت پیدا تھیندی ہے، تقویٰ پیدا تھیندے، نماز واسطے، تلاوت واسطے، اللہ اللہ واسطے ساݙا دل کریندے، تاں ول الحمدللہ اللہ دا شکر ادا کروں کہ ساݙا کھاݨا ٹھیک ہے۔ اگر ساݙے دل دے اندر کینہ، بغض، حسد، اس قسم دیاں بیماریاں پیدا تھیندین، تاں ول اساں اپݨے ایں رزق تے توجہ کروں کہ جیڑھا اساں رزق کھاندے پئے ہیں، ایندے اندر کوئی شبہ ہے، اے ٹھیک کوئی نہیں، جیندے نتیجے دے اندر اے بیماریاں پیدا تھیندیاں پئین۔ دعا ہے کہ اللہ رب العزت توفیق عمل عطا فرمائے۔